اي وڻ، تون ڪهڙي به نسل جو هجين، ڇو ته وڻ ڦل ڏيندو آهي، فروٽ ڏيندو آهي، ميوو ڏيندو آهي، ڇانو ڏيندو آهي، پر ڇانو ته ڇپر جي هيٺان به ملي ويندي آهي. پر مون کي صرف هڪڙو سوال ڪرڻو آهي توکي، مون کي 1 ڪروڙ پئسا ۽ سون سوا سير گهرجي، جلدي ڪر، جيئن آئون توکي ڌوڻ ڏيان ته بس ائين سوني پئسي. چاچڙ ته گيو. هل هل هتان هل، ڊسٽرب ٿو ڪرين مونکي، ڊسٽرب نه ڪر، نڪر نڪر وڃ. ننڍڙو ٻار ان چوڻ تي متان لڳي. سلو سلو ٺاڪر تو گيو. ٺاڪر تو گيو؟ اڙي ڇا پيو چئي، ڪهڙو ٺاڪر گيو؟ توارو ماما چريو ٿي ويو، معنيٰ ٺاڪر تو گيو. ماما چريو ٿي ويو، ٺاڪر تو گيو؟ اڙي ماما آهي ڪٿي؟ او هوڏي. هوڏا؟ ڇا پيو ڪري؟ وڻ ۾ مٿو هڻي. بابا لڳي ٿو واقعي ٺاڪر تو گيو. او پريا پريا هوڏا هلي هلي جلدي جلدي جلدي. اڙي ماما ٺاڪر ته گيو. هاڻي جلدي ڪر، جي توکي ڌوڻيان ته هتي رڳو پئسا ۽ سون هجي. ماما ان ننڍڙي صحيح پئي چيو، چي ٺاڪر تو گيو. ڇا مطلب؟ مطلب ته ماما ان وڻ کان پيو تون سوال جواب ڪرين، ڇا پيو گهرين هن کان؟ تنهنجو مسئلو ڇا آهي؟ توکي مون اڳي گهڻا دفعا چيو آهي ته ماما تو ۾ جهلو ڪونهي، برداشت ڪونهي، صبر ڪونهي، تون روزو نه رک، خامخواه پاڻ کي تڪليف نه ڏي. اڙي چريا، توکي ناهي خبر، هي وڻ ساهه وارو آهي. ها. سياڻن چيو آهي ته وڻ کان جيڪا به چيز گهرندا ته هو ضرور ڏيندو. هاڻي هن کان آئون سوا ڪلو سون ۽ 1 ڪروڙ رپئي جو سوال ڪريو ويٺو آهيان، بس 5-10 منٽ ۾ رڳو هتي پئسا ئي پئسا هوندا، تون پري ٿي. ماما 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 تون سچي پيو چوين؟ آئون سچ پيو چوان. هي ڪنهن پوتل پير چيو آهي ڇا؟ اڙي پوتل پير جي ڳالهه ڪونهي، هي پراڻي زماني جون ڳالهيون آهن، هي چوندا آهن ته وڻ سچو آهي. پوء ماما تون هيئن ڪر، توکي خبر آهي مون کي وڌيڪ پريشاني آهي، مون کي وڌيڪ پئسن جي ضرورت آهي، تون هتي بيهه، اهو سوال آئون ٿو ڪري وٺان. ها. اهو وري ڪيئن؟ پوء تو چيو نه حساب ڏيندو. پوء ڏيندو پر مون کي ڏيندو نه. پوء ماما پهرين آئون، پهرين آئون. پهرين آئون. ماما مون کي جيڪو مليو سڀ تنهنجو آ. ها تون ويٺو کاج. اي وڙ ماما توکان سوا ڪلو گهريو آ، آئون توکان سوا ڪلو ڪونه ٿو گهران، آئون توکان پوڻا 3 ڪلو ٿو گهران سون، پوڻا 3 ڪلو سون ۽ ٻيو 3 ريوو گاڏيون، هڪڙي ٽوڊي ڪار، 2 بنگلا ۽ هڪڙي مائي، اهي سڀ مون کي کپن. ماما ڇا چريو ٿي ويو ڇا؟ چريو تون ٿي ويو ائين ڇا ٿيو ٿي ها؟ سلو تنهنجي دماغ ۾ غصو ڀريل آ ڇا؟ اڙي وڻ ڪڏهن پئسا ۽ سون ڏيندو؟ ماما تون ته سوير کان وٺي هن کي چوين پيو سون ڏي زيور ڏي الاء ڇا ڇا ڏي، توکي ڏيندو مون کي ڪونه ڏيندو. اڙي آئون ته بس جيڪو روزاتو آهيان ان ڪري روزو پيو وندرايان.